ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن ته ملنداسين. پٽ سدوري، تون مون کي ساهه کان به وڌيڪ پياري آهين. ٻيو جيئن تون چوين تيئن ڪيان، اهو نه ڪندس. ڇو جو منهنجو ڀائٽيو ويٺو آهي فريد، ان کي ڇڏي مٽي دلدار سان ڪيان؟ نه سدوري نه. بابا، گهٽو ڏيئي ماري ڇڏ، يا مان پنهنجو پاڻ کي پاڻ ماريندس، پر فريد سان زندگي نه گذاريندس. اهو خيال ئي لاهي ڇڏ، مون کي مسئلن ۾ نه وجهه. اڃا امير سان نبرڻو آ، باغ ڇڏائڻو آ. شهريار سان يڪو نه مليو آهيان. مون کي وڌيڪ مسئلن جي ڄار ۾ نه اڇل. فريد سامان وٺڻ ويو آهي ضروري شاديء جو. اڇو ڪپڙو به چيو اٿيس بابا. اڇو ڪپڙو؟ ڪفن ۾ اڇو ڪپڙو ئي ڪم ايندو آ بابا. سدوري عقل سک. بابا، مان پاڻ ماريندس، نه کپي مون کي اهڙي زندگي. چري نه ٿي سدوري، دلدار کي مفت ۾ سڱ ڪيئن ڏيندس؟ ڪجهه ته سوچ. دلدار جي ڀيڻ هاجره جو سڱ وٺ فريد لاء بابا. مان ڇو منٿون ڪندو اتان؟ منهنجي ڪري مون تي قياس ڪر، مون تي رحم ڪر بابا. علاني نام ٿيندڙ دل. چڱو، هاڻ چپ ڪري سمهه پئه. صبح جو ان ڳالهه کي مان ڏسندس. حياتي ٻار ٿي وئي آ. اڃا ڪهڙو سج لهندو ۽ اونداهي ٿيندي. منهنجا للنگ پٽ ٻارڻ بڻجي ويا زداوت جي باهه جو. ڪراچيء هجن ها ته اهو چڱو. ڪک ۾ ڪان هڻي هليا ويا. نه داد ٿيو نه فرياد ٿيو. داد ٿيندو امان، فرياد مون پاڻ ڪونه ڪيو آ. وجهه ملندي ئي اهو دلدارڙو ٿي ويندو ٻه اڌ. دلدار ٻه اڌ ٿيو ته منهنجو حسن ۽ محبت موٽندا؟ نه موٽندا ميهار، منهنجا جوان جوان پٽ نه موٽندا. جيجي او جيجي نه رو. جيڪا ماء نه ميهار ڄڻيندي آ، سا نه روئيندي آ. ميهار ۽ مات ممڪن ناهي. پلانگ پراڻو ناهي ٿيندو. اهو دلدار به سمجهه ته جهرڪي جهاٽي جي مهمان. جهاٽا ته اسان کي لڳي ويا ميهار. حسن هليو ويو. حاجره چري ٿي وئي آ ميهار. ڇا؟ ها، صدمي ۾ حواس وڃائي ويٺي آ. نه هن ڪنڌيء نه هن ڪنڌيء، رلي وئي راهن ۾. هاڻي اسان جي ڪهڙي ڪم جي ميهار؟ تون شادي ڪنديس؟ اما! ٻيهر اها گار نه ڏجان مٺڙي. پوء ڇا لاء ٿو ضد ڪرين؟ ڇا لاء ٿو زلل ويهاريندو وتين؟ جيڪو ٿيو سو ڇٽو. مان هاڻي ميهار توکي وڃائڻ نٿي چاهيان. اما! اما! مون کي ڪجهه نه ٿيندو. ڪجهه نه ٿيندو؟ هو سنڀريا آهن تو لاء. ڪير سنڀريو آ؟ اهو ڦتو، موئي جي ڪالهه ڄنگهه ڀڃيس، خسيس ڪنهن جاء جو، نياڻيء جو به خيال نه ٿس. الزام ڪهڙو لڳايو اٿس؟ متان ڪنهن ڳالهين ۾ صحيح به هجن. ڇا صحيح آ؟ اول تون مون کي اهو ته ٻڌاء، تون ڦتوء جي گهر ويو هئين؟ ويو هوس رقم وٺڻ. ويو هئين رقم وٺڻ ۽ وصول ڪيئي جنت کان. اما تون به مون تي شڪ ٿي ڪرين؟ مون کي قسم آ تنهنجي پيرن جو جيجل، جنهن جي هيٺئون جنت آ. مان ته سوچي به نٿو سگهان. انهيء آڪهه جي خبر ڪانه اٿئي؟ مان ته مڃان، ڳوٺ ڪيئن مڃيندو؟ ڪو شاهدي ڏيندو تنهنجي حق ۾؟ سجهئي ٿو ڪوئي؟ اما، ڪوشش ڪندس سچ کي سچ ثابت ڪرڻ جي، پر جي ناانصافي ٿي نه ته پوء جهرڪي جاٽي جي مهمان. ادا، ادا مون کي نه مار. بابا، بابا، ادا کي روڪ. ادا، مون کي نه مار. حاجره. مون کي نه مار ادا. حاجره. ادا، ادا مان بي قصور آهيان. مان ڪجهه به ناهي ڪيو. حاجره، حاجره، هوش ڪر. آويلو آڌيء رات دانهون نه ڪر. حاجره ڀيڻ مون کي معاف ڪر. مان جيڪو به ڪجهه ڪيو اهو مجبور هوس، مجبور ٿي ڪيو. ها ڀيڻ، مون کي مجبور ڪيو ويو. مون کي ڪجهه به نه سمجهيو ويو. منهنجي هڪ به نه ٻڌي وئي. ائين لڳو ڄڻ مان اڪ جي ماکي هجان. بابي کي قتل ڪيو ويو. مون کي ڌڪاريو ويو. زور ۽ ڏاڍ مڙسيء تي سڱ وٺڻ چاهيائون. پاڻي لوڙهيائون. مارڻ جي ڪوشش ڪيائون ۽ هاڻي زمين تي قبضي ڪرڻ تي لهي آيا آهن. مون کي هنن جو ڪو به ڏک ناهي، نه ئي ندامت. پر حاجره، تنهنجي اها حالت مون کي ڪينسر جيان وڪوڙي وئي آهي. حاجره، جي تون ائين رهندينء ته مان ڪمزور ٿي ڳري ويندس. مات کائي ويندس مان. حوصلو ڪر، حوصلو ڪر، نه ته منهنجو هيانء ڇڄي پوندو. ڇا آهي؟ اڄ صبح سويري کڻي پٽڪو ٻڌو اٿئي، خير ته آهي نه؟ رئيس سان ملڻو آهي، نڪري نه وڃي. ڪاڏي نڪري ويندو؟ وڏا ماڻهو آهن، جيڏي مهل وڻين، جاڏي وڻين، هليا وڃن. ايڏو سويري رئيس ملندي، حويليء مان نڪرندو؟ جيستائين حويليء مان نڪرندو، تيسين تائين اوطاق تي ويهي انتظار ڪندومانس. هاڻ ڇڏ کڻي هن پٽڪي کي، ٻڌينس ٿو، ڇوڙينس ٿو. نيٺ گهپي شروع ڪيئي، آئينو کڻي آ ته پٽڪو ٻڌان، مزو ئي نه ٿو اچي. آئينو ته ڪونهي، چيائين ته پاٽ ۾ پاڻي وجهي اچي سامهون رکئين. آئينو ٿو ڏسي، منهن اٿس آڍيل مٺي تيل سان، هه. ڪوڙي، صبح سان ڪاوڙ نه ڄار ته نيراني هڻي هڏا نه اکيڙي ڇڏيانء. ڀلي هڏا ٿو اکيڙي، لچڪندو پاڻ وتي، منهنجا ٿو هڏا اکيڙي. لوڏو هڪڙو وتن سين هڏا ميڙيندا. ڪوڙي، ڪوڙي، ڪاوڙ نه چڙهي ته لهندي ڪونه، ڪٽي ڪٽي مڃ ڪري ڇڏيندومانء، ها. ٻيلي مڙ، واندي ناهيان، صبح ساڻ کڻي جهيڙو مچايو اٿئي. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها. جنت، او جنت، چانهه پيار، هن ته موڊ ئي خراب ڪري ڇڏيو آهي. هين، مون تنهنجو موڊ خراب ڪيو آ ۽ پڇڙي ڪنهن خراب ڪئي اٿئي؟ اڻ پڙهيل رن، مون انگريزي ۾ موڊ چيو آ. هو پڙهيل لکيل نه چوندا آهن ته موڊ ئي خراب ڪري ڇڏيو اٿي. اهو منڍ نه، موڊ آ چاچا. ڇا به آهي، معنيٰ مقصد ته ساڳو آ نه. ڦتو ۽ انگريزي، خدا جي قدرت آ. تون ڪانه ڇڏيندين. بيمار ڳئون وانگر منهن ڪري اچي ڌمچر مچايو اٿي. موٽي اچان ته توکي ڏسان ٿو. هون، تون ڄڻ ڦتوء کان زور ٿي ويندين. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. بابا، چانهه ته پيئندو وڃ نه. ڏي هن کي ته ڦاٽي. ڳوهه وانگر ويٺي ٿي زبان ڦيرائي. ها. ها ها، وڃ وڃ. وڃي ڪم جي ڪر. ڇوڪري، تون چانهه کڻي ته اسين پيئون. هي بدنصيبو چانهه پيئندو. فراز وٺ چانهه پي بابا. منشي سچل منهن نه ڪيو. امير تي ڪيس به ڪيائين پر ڇوري پيش نه ڪيائين. سرڪار، ڪورٽن جي ڪيسن جي ته خبر اٿو. ڪيس پيا گڙندا آهن سالن جا سال. اڄ مليس ته خبر پئي. مان به ويندس، باغ جي مالڪيء واري سنوائي آ. ٺيڪ آ بابل، وڃانس ٿو. پر سرڪار جي نٽائي وڃي ته پوء؟ نٽائيندو ڇو؟ سرڪار، امير جي دٻاء ۾ اچي ويو هجي ته پوء؟ هاڻ امير کي ڄمي سيڪت ڏبي. اوچتي سرڪار ڪيو ڪا مڙسي. ڪڍوس ٽائر ڏيوس ٽانڊا. ها سهارا خان، ڏيو خبر. رئيس ٻيو مڙئي خير، فتو اوهان جو نياپو کڻي آيو هو. اسان ميهار سان به ڳالهايوسين. ايندي وري فتو ملي ويو. اوهان وٽ آيا آهيون ٻيو مڙئي خير. کپي به خير. ڇا چيو ميهار؟ ساڳي هوڏ. تون نه ڳالهاء. سونهارو نيڪ مرد آ. احوال ڏيندو. رئيس، ميهار نٿو مڃي، باقي فيصلي لاء راضي آ. پاڻهي ئي مڃيندو. مڃائڻ منهنجو ڪم آ. چئي ٿو فيصلو شهريار نه ٻيو ڪو ريس ڪري. ٻيو ريس ڪري؟ ٻيو ريس وري اسان جي ننگن جا فيصلا ڪندو؟ قبلا! ڪڍوس ٽائر ۽ ڏيوس ٽانڊا. ها ريس، ميهار کي ناڪيلي پئي ئي ناهي. هڻانس ٿو هڏ تري، گهٻراء نه. ريس، مان گهٻرائيندس ڇو؟ توهان جو فيصلو مڃي ڪونه ٿو. باقي مان حساب ڪونه ڇڏيندومانس. هت نه ته ڪورٽن ۾، ها. توکي روڪيو اٿم نه وچ ۾ ڳالهائڻ کان. ڦڏن کان سوا ڄاڻي به ڇا؟ هو نبو فقير به تائين آيو هو. مون تي؟ ها تو تي. سڱ جو سودو ڪري ڦري ويو آهين. نه قبلا، ڦڏو ٿو ڪري فقير. رشتي لاء به پاڻ چيائين ۽ ڦري به پاڻ ويو. اهو پوء نبيرينداسين. هيڪر ميهار کان نبرون. بابا مان هلان؟ ها چاچا سوارا ڀلي وڃو. پر ڪوشش ڪيو ته ميهار کي منهنجي فيصلي تي راضي ڪيو. امين ڀلي پنهنجا ويهاري. فتوء جو فيصلو ڪيائون. سرڪار، منهنجا امين توهان پاڻ آهيو، رڳو ٽيڪ ڏيو، پوء فتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو سائين. اڙي هاڻ تون ٽر، رڳو فتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. اڙي هاڻي هل، ٽر اکين اڳيان. رئيس، فتوء کي ڪجهه به نه چئو. وڏي ڪم جي شيء آ رئيس. منشي! جي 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 سرڪار. شهر کان موٽي اچي مان به تياري ڪيان. ڪهڙي تياري بابل؟ شاديء جي. شادي؟ بابل ڪنهن جي شادي؟ وسري ويئي يا هاسيڪار ٿو نٽائين؟ نه قبلا، ايمان سان مان نٽائيندس ڇو؟ منهنجي شادي سهڻيء سان. قبلا، سهڻي بيمار آ. ڪجهه ڏينهن مهلت به ڏيو ۽. ۽؟ سرڪار، عيوضو به ڏيو نه. عيوضو؟ مون کان عيوضو وٺندين؟ مان توکي سڱ ڏيان. بابر سائين، ڪاوڙجو ڇو ٿا؟ ٻه ڀاء ٽيو ليکو. ڪنهن کان به مون کي ڇوڪري وٺي ڏيو ته مان به ڪو ٺيهڙو ٺاهيان نه. اڪيلو گهر ته سرڪار کائڻ لاء ايندو نه. منهنجي شادي ٿئي پوء تنهنجو به ٺيهڙو ٺاهبو. گهٻراء نه، وڃ وڃي سچل کي منهنجو نياپو ڏي ته مون سان ملي وڃي. او هتي هاڻ ڪيو نه ڪم جي ڳالهه. ٺيڪ آ سرڪار، وڃان ٿو بس هاڻ ئي سچل کي وٺي ٿو اچان. ڪڏهن يادن جي واديء ۾، ڪڏهن خوابن جي ٽڪريء تي، ڪڏهن يادن جي واديء ۾، ڪڏهن خوابن جي ٽڪريء تي، ڪڏهن سهڻي، ڪيئن آهين؟ سهڻي تو لاء مري وئي ميهار. ڇو؟ ڇا ٿيو؟ روئي ڇو ٿي؟ رو نه، منهنجو اندر نه روڙ. منهنجو جيء اڳي ئي جهريو پيو آ. لوڪ لکا کان وتان ٿو دل پڪي ڪيون ته ڪٿي خلق نه کلي. نه ته نه ته مون وٽ به دل آهي منهنجي سهڻي، هڪ ڌڙڪندڙ دل. ڪاش، ڪاش اها دل مون لاء ڌڙڪي ها. تو لاء ئي ته ڌڙڪي ٿي سهڻي. مون کي نٿو لڳي. شڪ ٿي ڪرين سهڻي، سو به پنهنجي ميهار تي. ڪيئن سمجهي؟ اهو پاڻ کان پڇ ميهار. ڇا پڇان پاڻ کان؟ ڪا ڳالهه هجي ته پڇان نه. مون کي نه ڇڏجان، مان مري ويندس. ها، مان مري ويندس. سهڻي، منهنجي سهڻي، تنهنجو هي ميهار موت کان پوء به تنهنجو آهي. ائين نه چئو، ائين نه چئو. ڏک ٿو ٿئي. سو به ٻڌاء نه، ڇا جو ڏک؟ دل جي هام هڻي مون سان ۽ وتين ٻين سان روح رهاڻ ڪندو. ڪنهن سان ڪئي اٿم روح رهاڻ؟ جنت سان. جنت کي هٿين پيو آهين. معنيٰ جنت راضي ناهي. تون ڦاٿل آهين جنت ۾. لوڪ ته سمجهي ٿو. پر تون به ائين ٿي سمجهين سهڻي؟ نه، تون ائين نه سمجهه. نه سمجهه ائين. لوڪ سمجهي ته ڀلي سمجهي. مون کي لوڪ جي پرواهه ناهي. پر تنهنجي ڳالهه گولي جيان مٿي مان گذري ٿي وڃي. سهڻي، مون کي تنهنجي محبت جو قسم. تنهنجي سچائي جو قسم. ميهار تنهنجو آ، تنهنجو آ ميهار. مون کي نه ڇڏجان ميهار، توکان سوا مان جي نه سگهندس. منهنجي سهڻي، چيم نه، نه ڇڏيندس. توکان سوا موت قبول آ، پر مات نه. ڇو ته ميهار ۽ مات ممڪن ناهي. بابا مون کي بگهڙ جي حوالي ڪري ٿو. مان انهي جيل ۾ گهٽجي مري ويندس ميهار. تون دل نه لاء سهڻي. هن ڪهاڙي سان هن بگهڙ جو بول ڪڍندس. اهو بگهڙ منهنجو شڪار آ. هن کي بگهڙ نه جهرڪي چئو. جهرڪي جاٽي جي مهمان. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن.